ماشاءاللہ اہل حدیث یوتھ فورس فیصل آباد دے جنرل سیکٹری مولانا ابو ہریرہ سلفی صاحب حافظہ اللہ تعالی تشریف لے آ رہے ہیں. اہلا و سہلا مرحبا, اسی خوش آمدید کہنے ہیں. مولانا عباس صاحب دے خطاب دے دوران مسجد دے اندر تشریف لے آئے مجاہد اسلام محترم جناب حضرت مولانا مفتی کفایت اللہ شاکر صاحب حافظہ اللہ تعالی. اہلا و سہلا مرحبا. انہ دے خطاب دے دوران جامعہ سلفیہ فیصل آباد دے مدرس استاد محترم فضیلت الشیخ حضرت مولانا ارشد قصوری صاحب حافظہ اللہ تشریف لے آئے. اہلا و سہلا مرحبا. اسی تشریف لے آن والے تمام مہمانان گرامی معزز علماء کرام نو خوش آمدید کہنے ہیں. ہون توڑے سامنے تلاوت کلام پاک واسطے میں دعوت دے رہے ہیں مادر علمی جامعہ سلفیہ فیصل آباد دے مدرس فخر القرہ شمس القرہ استاذ القرہ محترم جناب حضرت مولانا قاری عنایت اللہ امین صاحب حافظہ اللہ تعالی تشریف لے ہوندے نے. تلاوت ارشاد فرمان گے انہا تو متصل بعد انشاءاللہ مجاہد اسلام مولانا مفتی کفایت اللہ شاکر صاحب حافظہ اللہ تعالی جو کہ تشریف فرمانے انشاءاللہ انہا دا خطاب ہوئے گا. ہون حضرت مولانا قاری عنایت اللہ امین صاحب نعرہ تکبیر تسی اپنی بیداری دا ثبوت دین دیا رہنا. نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ مسلک اہل حدیث علماء اہل حدیث مرکزی جمعیت اہل حدیث پاکستان. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور
أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء إنه عليم قدير. بسم الله الرحمن الرحيم. لله ملك السماوات والأرض. لله ملك السماوات والأرض. يخلق ما يشاء ويهب لمن لله ملك السماوات والأرض. لله ملك السماوات والأرض. يخلق ما يشاء يهب لمن ويهب لمن يشاء الذكورا أو يزوجهم ذكرانا وإناثا
يا لمن يشاء إناثا ويهب لمن يشاء ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما إنه عليم قدير وما كان لبشر أن يكلمه الله إلا وحيا أو من وراء حجاب أو يرسل رسولا فيوحي بإذنه ما يشاء إنه علي حكيم وكذلك أوحينا إليك روحا من أمرنا ما كنت تدري ما الكتاب ولا الإيمان ولكن جعلناه نورا وكذلك أوحينا إليك روحا من أمرنا ما كنت تدري ما
ولكن جعلناه نورا نهدي به من نشاء من عبادنا وإنك لتهدي إلى صراط مستقيم صراط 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 الله الذي له ما في السماوات وما في الأرض ألا إلى الله تصير الأمور بسم الله الرحمن الرحيم سبح اسم ربك الذي خلق فسوى بسم الله الرحمن الرحيم لا سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى والذي